Bonjour à tous et bienvenue sur ma chaîne Les Délices d'Orient. J'espère que vous allez bien. Aujourd'hui, je refais la recette de la crème au beurre à la meringue suisse. Mais cette fois-ci, elle sera vraiment bien détaillée parce que je vais répondre aux questions que je reçois sur les groupes de Facebook. Et je vous donne aussi tous les astuces pour la réussir. سلام مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نعاود معكم الطريقة تاع كريمة الزبدة السويسرية ولا الوصفة تاع كريمة الزبدة السويسرية لاني قسمتها معكم في القناة العام اللي فات. بصح هكذا ومازالوا بزاف البنات يخافوها يدخلوا في الميسنجر ولا من الفيسبوك في الجروبات. كاين اللي تقول لك البنه تاعها نخافها، كاين اللي تقول لك نخاف الوصفه ما تنجحليش، وكاينه تانية تقول لك جربتها وما نجحتليش. المهم ان شاء الله يا ربي من اليوم ورايح راح تنجح لكم، غير تسمعوني مليح وتبعوا جميع المراحل وان شاء الله تنجح لكم. Pour les ingrédients, on aura besoin de 4 blancs d'œufs à température ambiante, 150 g de sucre cristallisé et 250 g de beurre mou. Pour le beurre, c'est du beurre doux. Il contient 82% de matière grasse. Voilà, moi généralement j'utilise beaucoup cette marque. Par contre, j'ai déjà essayé avec toutes les marques, ça marche super bien. Il faut juste bien choisir en fait votre beurre. Il faut prendre un beurre qui contient 82% de matière grasse. Et pour l'arôme, vous utilisez l'arôme de votre choix. Je vous montre tout à l'heure tous les goûts ou tous les arômes que vous pouvez rajouter à cette crème. بالنسبة للمقادير تحتاجوا فيها 4 عبياد البيض اللي يكونوا بدرجة حرارة الغرفة. انا البيض تاعي اللي ندير به الكاطو ما ندخلهاش الثلاجة، نخليه على برا. المهم من دخلتها الثلاجة تخرجه من قبل وتخليه على برا، تفصل الصفار على البيض وتخليه على برا. نحتاج في كل 4 عبياد البيض 150 غرام تاع سكر، وعندي 250 غرام تاع زبدة تكون حيوانية اللي تكون فيها 82% من الدسم. ما تدوش مارغرين ماش راح تنجح لكم. وكما قلت لكم لازم تكون طريه، تخرجوها في الليل وتخلوها في غرضها حتى تطرى لكم. واللي بغات دير كريمه الزبده تاعها في الليل تصنعها في الليل تخرجها الصباح كما انا خرجها في الليل باش الغدوه نبدا نخدم بها. بالنسبه للبنات اللي عايشين في الخارج دي فوا يقولوا لي حنا تاني عايشين في الخارج خلينا، انا هذه تاع ليدل بصح ما نستعملش غير هذه. خدمت ديجا بتاع اوشون تاع كارفور، فرانشمون ما عنديش ماركه محدده. انا هذه نشريها بزاف باسكو ليدل حدايا سي بور سا نشريها بزاف. بصح راني مجربه ديجا بتاع لو كلير، راني مجربه تاع كارفور تاع اوشون. تاع اوشون تجي بيضه عليها تجي مليحه تاني. المهم قلت لكم ادو وحده تكون فيها 82% من الدسم، هذا مكان. وبالنسبه للبنات اللي عايشين في الجزائر وجربوا هذه الوصفه وبعثوا لي الصور تاع الكيكات تاعهم، كي سقسيتهم على الماركه اللي يخدموا بها قالوا لي اوبلين ولا المراعي ولا الراعي. المهم مانيش عاقله على الزوجه، المهم اوبلين نيشان والزوجه يا المراعي يا الراعي. المهم بالنسبه للبنات اللي عايشين في الجزائر ولا في المغرب ولا مهم خارج اوروبا، نقول لكم انا هادو من البلدان اللي متبعوني بزاف سي بور نهضر عليهم. الدو زبده تكون حيوانيه وتكون فيها 82% من الدسم، ما تدوش مارغرين. وهنا تقدروا تضيفوا فيها منكهات، هنايا هذه الفاني ولا اللوز ولا الاغوم اللي تبغوه، وراح نوريكم من بعد ان شاء الله الشرح تضيفوا فيها تاني. وجربوها وردوا لي خبر ان شاء الله. هي اصلا مصنوعه بالمورينغ باسكو بزاف اللي يخافوا الذوق تاع الزبده. انا تاني في الديبي كنت نخافها ما نكذبش عليكم، بصح كي جربتها وليت غير هي نخدم بها ولات معتمده عندي، لانها هي اصلا مصنوعه بالمورينغ. يعني ما قاعد تخدموا بها مش حتحصلوا على الذوق تاع الزبده، وراح تزيدوها ديجا المنكهات ولا تزيدوها اضافات واحده اخرى راح نوريها لكم ان شاء الله من بعد في الفيديو. Voilà, on va commencer la recette. Moi ici je vais doubler les doses. J'ai utilisé 8 blancs d'œufs et 300 g de sucre. انا هنا حنضاعف المقادير اللي عطيتهم لكم، خاطر هذه الكميه راح نخدم بها كميه كبيره من الكوب كيك، غادي ندير بها الديكور تاع لي كوب كيك. On va commencer la recette. Je vais placer mon mélange au bain-marie. Dans une casserole, j'ai mis une petite quantité d'eau. Il faut pas en fait que le fond de votre bol touche l'eau, sinon après ça va faire cuire les blancs d'œufs. هنا كما شفتوا في الطاوه تاعي حطيت غير كميه صغيره من الماء، وما لازمش السطح تاع الاناء يلامس الماء باسكو سينو راح البياض البيض تاعكم راح يطيب. ديروا كميه صغيره من الماء في الطاوه تاعكم ونقصوا الغاز كما انا هادي نديرها كاع في الصغير وتبقوا تحركوا.
وفي هذه الوصفة ما تحتاجوش الترمومتر، ماشي كيفاش نقولوا حنايا ماشي ضروري. تقدروا، انا عندي ترمومتر بصح هذه الوصفة ما نخدمهاش به. تقدروا تنجحوا فيها بلا ترمومتر. المهم تحركوا غاية حتى هذاك السكر يذوب معكم. كي تحسوا به بدا يذوب ادوا كمية صغيرة منه وشوفوها بصباحكم كي شوفوا السكر تاعكم لا داب. Pour cette recette, vous pouvez la réussir sans thermomètre. Il faut chauffer votre mélange pour faire fondre le sucre. Et pour vérifier si le sucre il a bien fondu, il suffit juste de prendre une petite quantité de ce mélange et la frotter entre deux doigts. Comme ça, vous allez sentir s'il reste des grains de sucre ou pas. Voilà, cette étape, mon mélange il est prêt. Maintenant, je vais éteindre le feu. Par contre, maintenant, je vais le laisser de côté. Je vais le laisser refroidir complètement avant de le monter en meringue. Sur l'ancienne vidéo, je ne faisais pas cette étape. Je montais directement ma meringue suisse. Mais souvent, j'avais en fait, une fois que ma meringue elle était prête, quand je touchais le bol, je le trouvais toujours tiède. Du coup, je laissais toujours mon robot allumé, le temps que ma meringue soit à une température ambiante. Mais maintenant, avec cette méthode, une fois que la meringue elle est bien montée, je commence à incorporer le beurre. Je vais vous montrer ça tout à l'heure. أنا الخليط تاعي سيوجد، السكر داب، دوك راح نطفي على الغاز وراح نحرك غير هنا، غير ضربة خفيفة بهذا الخلاط اليدوي. غير هذه المرة راح نعطيكم حاجة اللي بالوقت جربتها ونجحت لي. غير هنا انا في هذه الوصفة ما راحش نضربه دروك، ما راحش ندير المورينغ تاعي دروك، غادي نخلي الخليط تاعي على جهة حتى يبرد لي تماما. كي نحس به برد ولا لي في درجة حرارة الغرفة، نبدا عاد نطلع في المورينغ. راح نوريكم بعد ان شاء الله. هكذا الزبدة تاعكم ما راح تذوب، ما راح يصرالها والو، راح تكون نفس درجة حرارة تاع لا مورينغ. Voilà, maintenant je vais monter mon mélange en meringue suisse. Mon mélange maintenant il a refroidi, il est à température ambiante. Comme je disais tout à l'heure, il faut juste le mettre de côté sur la table le temps qu'il refroidit. Voilà, الخليط تاعي هو راه بدرجة حرارة الغرفة برد معايا. دروك راح نطلعه حتى نتحصل على المورينغ متماسكة. هنا تنجموا ديروا الطريقة تاع قبل، غير اللي شتا هي قلت لكم غادي تحصلوا على المورينغ تاعكم والخليط ولا المورينغ تبقى لكم شغل دافية، تبقوا تحركوا ولا تبردوا فيها بالباتور، تخسروا الوقت تاعكم. واللي دير تاني مسكينة بالباتور بيدها تاني غادي تعيا يدها. كاين تاني بزاف البنات اللي شفتهم في الفيسبوك يسلو لي تصاور يقول لك ما شحتلناش دابت لنا. الغلطه كي شغل يشوفوا المورينغ تاعهم صاي وجدت، كانوا يبقاو يضيفوا في الزبده حتى الزبده تاعهم تذوب، باسكو علاه لا مورينغ تاعهم مازال ما بردتش. بصح بهذه الطريقه الزبده تاعهم راح تذوب. ودوك راح نهضروا ولا نتكلموا على اللي تقول لك تحبت لي. راح نوريكم هذه مرحله عاديه تفوت عليها كلمه الزبده. هنا بزاف تحبس في هذيك المرحله وترميها، هنا ما لازمش خلوها. غادي نوريكم هذه قلت لكم مرحله عاديه تفوت عليها كريمه الزبده السويسريه، لازم تخلوها تضرب حتى تحصلوا على القوام الكريمي. هنا حنوريكم الزبده تاعكم كيفاش غادي تخدموا بها. غادي تكون كيما هذا، تكون طريه، ماشي تذوبوها حتى تولي سايله وما تاني ما تكونش قاصحه. فوالا هكذا كيما لا بيغي، تكون طريه بزاف. Voilà, ma meringue elle est bien ferme, elle est bien montée. À cette étape, je vais commencer à ajouter le beurre progressivement. Par contre, à cette étape, une fois que vous commencez à incorporer votre beurre, il faut laisser votre pétrin à vitesse moyenne. المورينغ تاعي هاهي وجدت راهي متماسكه. هنا ما راحش نمسها باسكو هي ديجا بارده. هذيك المرحله تاع نخلوها حتى تبرد، الحمد لله بهذه الطريقه راح نستغنوا عليها. دوك راح نبدا نضيف في الزبده. الزبده ضيفوها تدريجيا، راح تشوفوا تفاصيل. هنايا ماش غادي نسرع الفيديو، خليته لكم خليت لكم بالعاني باش تشوفوا. هنايا مين تبقوا تضيفوا في الزبده الخلاط تاعكم ولا الذراب تاعكم ديروا في سرعه متوسطه. انا نديره بين 2 وبين 4، ما تزيدولاش. وين تزيدوا له حتى تكملوا كميه الزبده كاع. كي تكملوها كاع تما عاد زيدوا له. Voilà pour la vitesse du pétrin, comme je disais tout à l'heure, il faut laisser à vitesse moyenne. Je vais vous montrer après sur l'étape suivante à quelle étape j'ajoute ou j'augmente la vitesse du pétrin. Voilà, ici on a l'impression que j'ai augmenté la vitesse. Par contre, mon robot est toujours à vitesse moyenne. J'ai juste accéléré le montage de la vidéo. أنا هنايا الخلاط راه مازال بسرعة متوسطة، غير سرعت في السرعة تاع الفيديو.
Voilà, je viens d'incorporer toute la quantité du beurre que j'avais pour cette recette. Maintenant, je vais augmenter la vitesse du robot. Je vais passer à vitesse maximale. Voilà, cette étape, la crème au beurre, elle va changer d'aspect. En fait, elle va devenir granuleuse. Il y a beaucoup de personnes, quand ils vont voir cet aspect, ils vont jeter leur crème. Ils vont penser qu'ils ont raté la recette. Cette étape, elle est vraiment indispensable pour la crème au beurre à la meringue suisse. Il ne faut pas s'inquiéter, il faut juste augmenter la vitesse. Et elle va avoir après l'aspect crémeux. هنا غير تكملوا كمية تاع الزبدة، زيدوا الضربة تاعكم ولا الخلاط ولا الباتور، ديروه سرعة كاع العالية اللي عندكم، زيدوا له. كما شفتوا هنايا في ديك المرحلة اللي وريتها في هذا المقطع تحسبوها خسرت لكم. هنايا راح تحبب، هنا بزاف اللي يقولك صاي خسرت لنا ويقيسوها. كما قلت لكم غير زيدوا لها في السرعة وراح توري لكم بالقوام الكريمي اللي باغينه. هنايا هذه المرحله كاع الكريمه تاع الزبده السويسيه تفوت عليها. هنا ما يشقاش تخافوا كيفاش نقولوا تحبب ولا تولي لكم كيما الرايب تخسر، غادي تشوفوها انفصلت ولا بان فيها الماء، ما تخافوش. وهنا غادي نهضر لكم على نفس المشكل اللي غادي يصرى لكم، غادي تشوفوها كيما هكذا تنفصل لكم وينتا كي تصنعوها. ان اكزومبل خاطرش نضطروا نديوها في الليل، نوجدوها في الليل نصنعوها نخلوها في الثلاجه والغدوه نستعملوها. هنا كاين اللي يخرجها ويتقلق عليها ما يخليهاش تذوب غايه، هي لازم تخلوها تذوب غايه. كي تولي بدرجه حراره الغرفه راح تولي بالقوام تاعها الكريمي. بصح كاين اللي يخرجها من الثلاجه ديريكتومون يبغي يضربها، كي يضربها راح تنفصل عليه كيما هذه الخطره كيما هذه المرحله. اللي خرجها من الثلاجه وراح يضربها وتولي لها بهذا القوام، ما تقلقش تدفي غير شويه تاع ماء وتحط فوقها لو بول تاعها وتبقى تحرك بالملعقه تاع السيليكون حتى تحصل على القوام الكريمي اللي باغيته. ماشي تخلوها حتى تذوب كما قلت لكم، غير بالخف وقلعوها. واللي عندها تاني شاليمو تحمي به الزلافه تاعها غير من برا وتخلط. هي من الاحسن اللي ديرها اللي تسحقها في نفس اليوم تصنعها في نفس اليوم، واللي ما تقدرش ديرها قبل. بصح كي تخرجها ما تقلقش عليها، تخرجها من قبل كما خرجت الزبده قبل وتخليها حتى تحصل على درجه حراره الغرفه، وراح تخلطها غير بيدها غير بالملعقه تاع السيليكون وتصيب القوام الكريمي عادي بلا ما تسحق الضراب. Voilà, ma crème au beurre elle est prête. À cette étape je vais ajouter quelques gouttes d'arôme de vanille. انا هنايا في المرحله راح نزيدها الفانيلا، تقدروا تعوضوها بهادو الفواكه ولا البات اروم. Voilà, cette étape on ajoute soit l'arôme ou des pâtes à fruits. Je vais aussi ajouter des pâtes à tartiner, Nutella, spéculoos, pâte à pistache, ça marche aussi bien. À cette étape aussi, vous pouvez colorer votre crème. Pour la quantité ici, en fait, pour les arômes et pour les pâtes à tartiner, en fait, il faut juste goûter. Vous mettez la quantité selon votre goût. Par contre, si vous voulez ajouter du chocolat fondu, pour chaque 4 blancs d'œufs, je vous conseille d'ajouter 100 g de chocolat. Vous avez le choix pour le chocolat, soit chocolat blanc ou noir ou au lait. Ou même chocolat praliné, ça marche super bien. Juste pour la quantité de sucre, au lieu de mettre 150 g de sucre, vous mettez 120 g. Ça au cas où vous mettez du chocolat fondu. فوالا هادو هما كاع اللي تقدروا تزيدوهم فيها. انا كيما قلت لكم كل وحده ودير العطر ولا باتاغوم اللي بغاتها، وحتى الشوكولا تاع الطلاء ولا المربى تقدروا كاع تضيفوا الحاجه اللي بغيتوها. اللي بغات تضيف الشوكولا تذوبها على حمام مائي وتخليها تبرد. كي تولي بدرجه حراره الغرفه تزيدها الكريمه الزبده تاعها. غير المقادير راهم في الفيديو السابق وراح نخليه لكم دروك. ديروا 100 غرام تاع شوكولا دايبه في كل 4 حبات بيض، 4 عبيات البيض ديروا لها 100 غرام تاع شوكولا، وديروا 120 غرام تاع سكر. لازم تنقصوا السكر باسكو الشوكولا تجي ديجا حلوه. لي زاروم وكاع ديروا غير شويه. البات اروم تجي حنايا كي نقولوا حنايا تجي فور، ديروا غير كميه قليله. دوك نوريكم مقطع تاع فيديو واحد اخر نحطها لكم. اي فوالا ما كريم او بور elle est prête. Moi je vais laisser goût vanille pour garnir et décorer mes cupcakes. هنايا هيا غير درتكم الاضاءه بدلتها باسكو دايرتها صفراء غير باش نوريكم كيفاش تجي بيضه وتجي فريمون خفيفه وبنينه. انا راح نخليها بذوق الفانيلا باسكو غادي نديكوري بها لي كوب كيك، وكنت قادره تاني نزيدها 100 غرام تاع شوكولا بيضه ذايبه.
بصح هكذا وتجي بنينه باسكو فيها قلت لكم هذه الكريمه هذا النوع من الكريمه فيها لا مورينغ تجي بنينه بزاف. فوالا ici j'ai utilisé des colorants en gel. هنا لونتها من الالوان اللي استحقيتها. هنا ديت الملون تاع الجل، ما ديروش الملون السائل، راح شويه يخسرها لكم يفصلها لكم، بصح ديروا تاع جل. حتى الملونات الخاصه بالشوكولا تجي في كريمه الزبده، ما تخسرها لكمش. Voilà, ici c'était un morceau en fait d'une petite vidéo que j'ai fait avant. Voilà, au lieu d'ajouter l'arôme vanille, je vais ajouter pâte à rhum. Pour les personnes qui habitent en France, si vous êtes intéressés, je vous laisse le lien du site où j'ai acheté cette pâte à rhum. انا هنايا ما درتش الفانيلا، غير بغيت نوريكم ودرت الباط اغوم، ما تكثروش بزاف. وراح نزيد الملون. هنا ماش غادي نلونها غير بها باسكو الا كان لونتها غير بها راح ندير كميه كبيره وراح البنه نخسرها. درت غير شويه باط اغوم مع شويه ملون. بالنسبه للبنات اللي عايشين في الجزائر، هذه لا باط اغوم تاع الجزائر، انا شيتها هنايا من الخارج. واللي عايشين في الخارج واستحقوها، اللي عايشين في فرنسا بالذات ولا في اوروبا، راح نخلي لكم الرابط تاع اللي يبيعها، تاع الصفحه اللي يبيعها، واتصلوا بيه وراح يبعث لكم. هنا كاع البنات اللي كانوا يخافوها ولا البنات اللي يديروا اللي يخدموا الحلويات الكيكات وكاع، ننصحكم تخدموا بها. كما قلت لكم هي اصلا بلا ما تزيدوا لها كاع هادو الاذواق وتجي بنينه، باسكو علاش فيها ديجا لا مورينغ. المورينغ بروحها حلوه وتجي ديجا كريميه. وراح نوريكم تاني كي تضيفوا الشوكولا. لا، في الشوكولا لازم تخلوه كي تذوبوه يولي بحال درجه حراره الغرفه عاد باش تضيفوه. Voilà, moi ici j'ai ajouté 100 grammes de chocolat fondu à ma préparation. Comme j'ai dit tout à l'heure, vous pouvez le remplacer avec n'importe quel chocolat. Vous pouvez aussi mettre du Nutella, la pâte à tartiner à cette étape. En fait, ça, c'est des petites vidéos que j'ai fait en fait à chaque fois. À chaque fois que je faisais la recette de la meringue, je filmais en fait cette étape où j'ajoute les arômes ou le chocolat. فوالا هذه بالشوكولا بالحليب، كيما قلت لكم ديروها بالشوكولا السوداء. المهم كل وحده والذوق تاعها. تنجموا تزيدوا نتاني نسيتكم الكراميل. هنا زدت لها شوكولا بيضاء. هذا المقطع ديته من الفيديو اللي حطيته العام اللي فات. المهم هنا كل وحده والذوق تاعها. فوالا هنا في هذا المقطع راح نهضروا على البنات اللي يقولوا كريمه تاع الزبده تاعنا تشقت لنا. انا هنايا راح نوريكم هذا المقطع. هنايا هذه ما صرا لها والو ما تشقتش، وراح نوريكم من بعد مقطع وين تشقق. هي وين تتشقق كي تخرجوها من الثلاجه. هاك الكيكه تاعكم صايدتوا لها الليساج وخرجتوها من الثلاجه وبقيتوا تقلبوا وتعاودوا فيها. هنا لازم تخلوها شويه تطلق، كي نقولوا حنايا ماشي كاع تذوب بصح تطلق. وتاني تتشقق ويتا اللي كي نديرو هذاك الذهبي، هذاك القرص الذهبي هذاك خفيف. هذاك وسيرتو لا درتيه ديري تحته حاجه قاصحه كيما الصحن الدوار ولا، وبيه وقعدي دخلي ديريكت في الثلاجه. دخليها بها بالصحن تاع الثلاجه. انا هنا عندي هذا الديسك اللي نقولوا حنايا، هذا القرص، هذا الارجنتي عندي شاد روحه قاصح. وفي هذا المقطع هنا الكيكه تاعي راهي ولا كريمه الزبده هي شويه طلقت روحها. هنا راح تشوفوا هنايا كانت في الفريجيدير، خرجتها وبغيت نحطها ديريكتوم وزاد زلجت لي. فوالا غادي نوريكم كيفاش تشقق. كيما قلت لكم لازم تخلوها تولي تطرى شويه، ماشي تطرى كاع حتى تذوب، بصح باش تولي شويه درجه حراره الغرفه. سي نورمال حاجه قاصحه وتطرطق لكم. هذه هي. فوالا جوست لا كان صرالكم كيما صرالي انا هنايا ما تقلقوش. تفاصون مام حاجه كي ترفدوها وتقعدوا تقلبوا وتعاودوا راح سورتو كي تكون بارده ما تقلقوش. تدوا كريمه الزبده توجو، خلوا شويه كي تكملوا الكيكه تاعكم خلوا تدوا كريمه الزبده والبلاصه اللي تشقت فيها تفوتوا فيها، ولا تدوا سباتول كيما هكذا تسخنوها غايه ديروا فيها الماء المسخون، الماء حامي، وتفوتوا عليها راح تشوفوا تحسبوا كاع ما صرالها والو. Voilà, sur le morceau en fait précédent, j'ai juste montré comment réparer en fait la crème au beurre en cas de fissure. Il faut juste mettre une petite quantité de crème au beurre sur la fissure et l'étaler avec la spatule.
Et voilà, c'était ma recette d'aujourd'hui. J'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. اللي عجبها الفيديو متنساش تخلي لي جيم وتعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.